اهلا وسهلا، اهلا وسهلا، نرحب بالضيوف جميعا، اهلا وسهلا ومرحبا. السلام ورحمة الله. قلنا استفتح القول بسم الله في مطلعه، سبحان الخالق المعبود سمعا وطاعة، واسترسل النظم في توقيت ما أروعه فيها السلاعات، وعاد الغيث بعد انقطاعه. باسم النصيري سلام الله لمن يسمعه، في ساحة المعرفة والقبيلة والشجاعة، ساحة بني قوس حيث القوم متربعة على ذراصيت، متعلي حصينة قلاعه، سلام ما يحصره حاصر ولا يجمعه، سلام ما يحصره حاصر ولا يجمعه. بداية الحال يملى الكون هذا وساعة، يخص مولى العنية والذي هم معه رجال تفزع مع الصاحب بكل استطاعة. يا صف معروف له بين القبل موقعه، شامخ شموخ الجبال العالية بارتفاعه، جينا لساحة فرحكم دربنا نقطعه، نشارك أجواء سعادتكم وفينا قناعة إن الصحاب كنز غالي دائما نوضعه كالتاج للراس، وابن الناس نهوى اجتماعه، جينا نزف التهاني والخبر نرفعه، وننشر اصداه عبر التلفزة والإذاعة، ونقول مبروك يا عرسان مستمتعة بفرحة العمر، جعل السعد هذا جعل السعد حاضر تباعه، والختم صلي على البدر الذي نتبعه، محمد المصطفى المختار في كل ساعة، ودام الله سروركم مع حالكم. تعيش يا ابن النصيري تعيش. مرحبا ما الطير غرد وما تدريش في جوه ولا جناح، ترحيب على مليون وزيد بكم رحبت يا بلسم الاجراح، ودايم عهدي تقدير فرد ومن يقتلنا فرنق ذي فرقداح، هل الوصل ملا جهران والحد وانس والحداله وسط صلواح لكم يا عزنا السارق مؤبد، ومذكور يذكره من جاء ومن راح، حزام الحد تطول في الليل الاسود اسود الليل كم من قبل ولا طاح، وكم يحسن نكد جغمار بشتد في الضيقات لي مسند ومرزاح، اذا انتم سالين والله يشد اني مثلكم سالي ومرتاح، وبنفرح سوا جمعه ونسعد مع اصحابي نشارك يوم الافراح، وخدم القول على طه محمد على صلاة ما برق السماء لاح، يسرون السرور دائما مرحبا حياكم. تعيش يا ابو علاء.